کل آن مست ای ہندن بابو ستار سیلانی صاحب، ہندن مصطفیٰ صاحب، او کنا کلاس فیلو ہم ارے، ایلو سنگت آتا پین معززین معتبرین، دا کل اخس کہ تولوکو، داتا بھاز بھاز شکریہ ادا کیوہ کہ او تینا ٹائم ءِ کشار قیمتی اور ننے خواہفیر، نن تو بسر داڑے توسر۔ ہندن کہ سنگت آک ہیت کریر، الحمدللہ، خصوصاً بابو ماشاءاللہ، اور دا جاگہ نا پڑھا لکھا ءُ اور ہندا بااثر شخصیت آتیٹی شمار مریک، خیر اٹ ہنداڑے مسنے۔ تو ہندن کہ ارے ننا مچھ ئنا الحمدللہ بغیر لالچ آن ننا انت وس اس مسنے، بغیر ووٹ سے آن کسے سے آن نن تینا مخلوق نا نیام اٹی مسنن۔ تو انشاءاللہ بروکا ٹائم آ داسہ ننا اوتیان صرف دا عرض گزارش ءِ کہ او تینا دا ووٹ ہندن کہ بابو پارے کہ دا اسہ انت اس اف کہ کاغذ نا ٹکر اسے نی خل بٹ تہ بس، دا کہ ارے اسہ بھلو ذمہ داری سے۔ اور دانا بندغ سوچے کہ بھئی دا ذمہ داری ءِ دیر پورا کننگ کیک۔ ہندن مست مخلوق ءِ آزمائفینو، ہرانو، آیا ہمو بندغ آک ٹھیک ءُ تو اوک صحیح ءُ۔ ہندن ننے ہم تینا علاقہ ٹی خنانو، اگر او خنرہ کہ بھئی نم اہل ارے دا گڑا نا، تو ننے او تینا قیمتی ووٹ ایتر۔ اور بروکا ٹائم آ انشاءاللہ مون اٹ ہم نن دے و نن اوتے تو اوار مسنن، ہر اوتا غم خوشی ٹی۔ اور ہندن دا علاقہ نا تینا مسئلہ آتے ہم چانہ، ہندن ہاسپٹل اسے یا ایجوکیشن اسکول اسے یا داتا روڈ ئنا مسئلہ اسے، دیر ئنا، یا کہ ارے ہڑدے او گیس ئکے روڈ آ سلوکو تو ہڑتال ءِ کسہ ءِ، ہندن ننا چنا نیاڑیک خنسہ بریر روڈ آ سلرہ۔ تو انشاءاللہ نن امید کینہ کہ ننے او اگر ہندنو ذمہ داری اس تسر تو انشاءاللہ نن دا مسئلہ آتے اوتا حل کینہ۔ تو انشاءاللہ اللہ خیر کے۔ تو کنے دا وار آ بھاز امید ارے، ہندن سنگت آک کہ ننے خواہفنگ ءُ، تینٹ باقاعدہ رنگ کیرہ، ننے خواہفرہ، تو ہندن داڑے ہندن کچھی ٹی۔ تو انشاءاللہ ننے امید ءِ کہ بروکا ٹائم ننا ءِ، اور ننا انشاءاللہ پاکستان پیپلز پارٹی ننے امید ءِ کہ صوبائی اور وفاق ٹی ہم حکومت کیک، اور ہندن انشاءاللہ نن تینا مخلوق نا پورا کچھی نا انشاءاللہ خذمت ءِ کینہ۔ والسلام۔ مہربانی۔